ڪراچي مان اوهان کي خبر ڏيندا هلون ته ڪراچي جي علائقي ابراهيم حيدري ۾ محمد علي شاهه حاجي شفيع محمد ڄاموٽ ڊي گول فٽبال ٽورنامينٽ شروع ٿي ويو جنهن جي افتتاحي ميچ ۾ دلچسپ مقابلن کانپوء Haidri Baloch football team penalty kicks کٽي ورتو اهي. يونٽ جو افتتاح شفيع محمد ڄاموٽ جي پٽ Sohail Shafi Jamot Pakistan fisher folk forum جي چيئرمين مهراڻ علي شاهه ۽ ٻين ڪيو. هي unit Pakistan fisher folk forum طرفان نوجوانن کي نشي جي لت کان پري رکڻ لاء ڪرايو ويو. افتتاحي match ۾ Lagan sports ۽ Haidri Baloch football team وچ ۾ ميچ کيڏي وئي. ميچ جو فيصلو پينالٽي ڪڪس ذريعي ٿيو. حيدري بلوچ فٽبال ٽيم ڪاميابي ماڻي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابي رابطه ڪرين. Contact Ranjan Ali Soomro WhatsApp 03337070886 03337025160 Talib Hussain 03171310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.